فرمان روای دو عالم ساقی کوثر علی جان. بسم الله الرحمن الرحیم. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم. ماه مبارک رمضان یانو بحث کا تونگاتی جامعه کرگیل یانو چین یوتپا یا در حقیقت خود رمضان بساندون دی بحث قیود کنین آقای شیخ رضا جنتیس کتاب ولایت فقیه نک مطالب کا تو بیان بین یوت پین البتہ کوشش دیو بیان بس کہ نظریہ مؤسس انقلاب ایران آیت اللہ خمینی فیقپوی نظریہ پو دیچی مسئلہ ولایت فقیہ باریانو یوتاں دونگاتی کرگیلیانوک بیان مسون زرے لہذا دی مطالب کن نسب اللہ بیانات کا تو دیا ماہ مبارک رمضان لپ خود کرگیلیانوک نہ بیان لپ سنکونا و سرونا و دی بیانات کنی حاصل مطلب پدیوت سک کہ آقای شیخ رضا جنتیس بعض بیانی ایونس کی غلط بیانی بزرے غلط بیانی معنی پو یعنی کتاب پیانوگنا عبارات کھچک بیان بس مثلا کھری حقیاں یوت کھن پو کامل بیان مبس یا کھچکی تعبیریاں یوت سک نظامی کا حملہ بس نظام خلاف سپیراتانس یا کھچکی بیانیاں یوت سک کے ولایت فقیہ کا حملہ سن جو بیانات شانا درے ngate sang واقعاً انصاف نیمبو تارگوس توجہ بارگوس آیا غلط بیانی سون سوا من لگا آیا دیو نظامی کا حملہ آیا دیو مسئلہ ولایت فقیہ خلاف سپیراتان سینا یا مین ضربی دی مسائل کو نیانوک توجہ چک بار گوشسین البتہ دی بحث پیانوک وارد شا بساندن لا نکتہ چک ضروری نامی سنگتس بحث بسنا دے اگر ملسا چی مندہ چیز بیان چی بس غطا کوئی بیان پنہ نسبت اللہ اشکال یوتنا یعنی واقعا اشکال یوت واقعا نقد بچین نقد بوس اشکال بوس بحث بایوت پی فریس چاہ اشکال من اما دی بحث بایوت پی وقت انک آداب اسلامی و اخلاق اسلامی لا رعایت چارگوش در غطا دیا بحث کنی انو تھون کی کھچی کی تعبیرات یانو یوتسک فلانا کو دشمن ولایہ دین زر مثال یوتسوغا تعبیر یعنی واقعا دی تعبیر بچس کن غطا لرتقفت شد یوتسوغ تعبیرات کا تو بنارگنا اہل بیت علیہم السلامی تعلیمات شتیانوگنا غطا سام سے تحقرین دو قرآنی تعلیمات کنی شتیانوگنا غطا سام سے دور دک بحث بوس اما آداب نیمبو حتی غطا لرتقفت یود جناب موسیٰ و جناب ہارون علیہم السلام پروردگار عالمی سیس تبلیغ بے مینا فرعونی شدیا فرعون سوکسیان چوغو دشمن چی نسویت بینی کوسیزز انا ربکم الاعلا خدای مقابل لا خلان سیوت بین قرآن دی آیت ید یا موسیٰ یا ہارون وقولا له قولا لین فرعون لا تبلیغ بسنا مطلب حق پزر برگوشین اما مطلب حق پزر سنا جنبوی کزر یعنی اخلاق مظاہرہ باو غطان بحث ایک مرتبہ انسانی بحث شچسن غیر اہل مذہب مثلا اہل سنت نا بحث شت یا حتی اصلا
غیر مسلم نغتان بحث شسنا دی تمام بحث کنیانوک آداب اسلامی و اخلاق اسلامی رعایت بو غتان لا ضروری دیو پہلا نکتہ نی سر سے نکتہ پو دیو یعنی دی مطلب پو واقعا قبول بایوت پسپرائن اگر گا سوچیگیس بحث بسنا یا کتاب چی انگنا مطلب بیان بیت صاحب کتابی او دی کتاب پوز برکھن پوی مطلب پو بیان بیت دیکھنا غتان لا پتاسو کہ او دی شخص پوز غلط بیانی بس صاحب کتابی مطلب پو صحیح کا بیان ما بس قرآن فن میں مطلب پو بیان بس می فن میں قری ضراری یوت خان پو بیان ما بس غلط بیانی کا تو بنا رگنا دون غتس تذکر تا مرگوز و زر مرگوز کہ دیو غلط بیانی بس زر دیو زر بھی حق یوت مثلا درے دی بیاناتی اشی پون لا یعنی دی بیاناتی اشی پونس احساس خطر بس ولایت فقیہ مسالین غلط بیانی سون زر ٹھیک دیتسا نظر یعنی صحیح اگر واقعا غلط بیانی سون سے نہ بیان بچو اما یک سوال چک نیز ذہن یانو یونگت ممکن ینتن سامعین ینکھانی افراد لنگ دی سوال پو ینتی ذہن یانو یون سے دک پو دو دیو درے ولایت فقیہ مسئلہ پو گا مجتہد چگا ثابت سون سدنا یعنی کوئی نظریہ نک ثابت سون او دے مجتہدین کن گامی ندر کو دینو ان ثابت سون مرگبنا ولایت فقیہ فرع ولایت ائمین یعنی اصل پو ولایت معصومین و ولایت معصومینی فروع شتیانگنا چین ولایت فقیہین لہذا اگر دے معصوم مثلا حاضر یوتسک پنارگنا گامس قبول بید معصوم ولایت یعنی ولایت معنی ندارد شانا فرعین و اصل پو معصومینی ولایتین شانا غاس ینتی کنا سوال بید ینتا مخاطبین کو نشیدیانا سامعین کو نشیدیانو سوال بید درے دی افراد کن لا مسئلہ ولایت فقیہ احساس خطر سوں یعنی کا غلط بیانی سوں یادی کا اشکال بز یادی کا شبہات از مثلا لیکن اگر غتی معصومین کنی ولایتی کا شبہ یونا معصومین علیہم السلام کنی خصوصیاتی کا اگر شبہ یونا اشکال یونا دیتسانا غتالا بیان تامو ضروری نا یامن دفاع بو ضروری نا یامن شانا دیونا ینتنگ آمی جواب پو دینو یونچن و معصومین کنی کا اگر کنی ولایات نا نسبت یا کنی خصوصیات نا نسبت لا اگر اشکال کا تو یونا اگر دے کا سوچیس حملہ بنا یا مثلا ابہام دو چخص مطلب چکا تو یونا دفاع بو ضروری دفاع بو جو پہلا ضروری ان اہم ضروری ان چونکہ اصل ان غتی چھانا درے غتی جامعہ کرگلیانوک یعنی دیو بسان دن لا لوک ہچی دن لا او دن شبہات یونس او دن اشکالات یونس من جملہ دین نمونہ کھچی انتی خدمت لبیان بیت خود غتی کرگلی جامعہ کرگلی ممبری کنا بیان سن دی مطلب پو گا مطلب پو بیان سن کہ پیغمبر اسلام نہ یمبویت پیودے صحابیون نہ متعلق بدر نہ ہونے نہ جنگ تنگ نیوز خدمت بے نیوز اما غدیر یا نگلبنا سبجیکٹ چنکھوں فیل سونزرے غزیاری کنا سوال بیت آیا دی نظر پو دی بیان پو خلاف اصل شیعہ نیامن اساس شیعی خلاف نیامن غتان گامز زیارت عاشورا تلاوت بیت گامز زیارت عاشورا اہمیت یوتا یوت و زبور آل محمد علیہ السلام انہی کا تعبیر سومی زیارت عاشورا دی زیارت عاشورا پس غتان لا پیام تنگت
پیغمبر خدا سیس حکم خدای کا غدیر خمیانو امیر المؤمنینی اعلان ولایت بس و میونی کنا بیعت لس یونا تنگا ما قبول یوت او دی ولایت پوی مخالف سق خلاف سق ٹھیک کچی خلاف سون سے سقیفین کنتی نمائندہ فینس ادون متعلق زیارت عاشورائی پیام پونگا تنگ لدیویوت چیوت اسست اساس الظلم والجور علیکم اہل البیت یعنی ادی افراد کنس ینتا اہل بیت کا ظلم سون دے یعنی دیا عاشورایونس دیر یابنا چامسی ظلم سون او دی ظلم کنگامی اساس و بنیاد پو او دی سقیفین اکتانس زیارت عاشورائی پیام پونگا تنگ لدیویوت زیارت عاشورا به عنوان نمونه بیان بسین و روایات معمو اما دیکا من دچی کی بیان پیانزلو نادون معمولین من شان دیو این اساس شیعی خلاف نظریه دیو این تحریف شان دیو اهل بیتی که حمله اینه یامین حمله زربانه یعنی شبهه اینه من ممکن این اوده زرکن پو کوریس نی پیان دی لوازم کن مت توها لیکن کوئی بیان بگن دیو یون اصلا دی بیان بو خلاف اصل شیعی اودیت سنغاتی کا ضرب و ضروری این من اصل ولایت اہل بیت یا اصل خصائص اہل بیتی کا وقت کی جو چوز مشکلات یوں منا اتی کا لازم این من اودیت سن بیان تامو حتی گامز مجبور بارگوشس این ما اودی شخص بولا گا ممبر پی کنا مطلب بیان بس بن ندیانا ممبر پی کنا کری مطلب پلزوق سکر و اقرار اشتباه بزره و توبه بزره و دی که هم خدا راضی و ائمه خدا علیهم السلام راضی چه چسین با شان دیت سنا ینتی بیان غراب و گاریوت بین دیونا صحبو یونس یان دیانا کرگیلی جامعین دی بیان پون یونس علی مع الحق والحق مع علی شان زیر جرأت نیم بزر بین چسین الخمینی مع الحق والحق مع خمینی اسی انتی کنا سوال بیت علماء کونی کنا البتہ غتنگا مس عقائد شعبیہ نک دی مطلب پوزر یونس کہ علی مع الحق والحق مع علی دیو امیر المؤمنین علیہ الصلاة والسلام معصوم ان می دلیل کنی شدیانوگ نا دلیل چین دیکا اسمت امام علی ثابت چچین چانا دیکا اگر نتیز دیو یان چی کا تطبیق تانا غیر معصوم چی کا تطبیق تانا او دی اسمت پون قبول برگوس دیو کا تو بنا سوچی غلو یا حد اقل تحریف در روایات یا تحریف بچا امیر المومنین نا مخصوص ان میں روایات یان چی کا تطبیق وہ تحریف ان کہ بنی امیی زمانی او دی چوکس مامو چھات پین ٹھیک ہے یانتی کا سوال بیت آیا واقعان دیو یا غلو یا تحریف این یا من صحیح من دی مطلبون دیون بچسپو ٹھیک دیو اہل بیت علیہ السلام نا نسبت اللہ اشکال سون اہل بیت نا نسبت اللہ تحریف کوئی خصائص نا نسبت اللہ تحریف سون چھانا آیا دیت سنا یانتی ذمہ داری من منا دیچی دی مسئلے انوک احساس خطر بس او دے مسئلے احساس خطر بو ضروری این من دیت سنا یانتی بیانات گاریوت پین و دیونا چوخسپو دیانا اسماء حسناء الہی دیانا بیان لب چانا در حالی که اسماء حسناء الہی یا خود اسماء ایمی من تقصونین و خدای من تقصونین خود خدا کری من تقصونین مرحله اولی کا و دیکنا روایات یا توضیح تامسون یا اہل بیت انزره چانا دیو چوخلا تحریفات بیت دیو چوخلا مشکلات ایراد بیت دیسنا ینتی بیان کن گریوت بین حتی آخر لدینا شخص بوش جزئی اعتراف بس کہ مثلا خود اسماء زر چاسید ما مظهر مظهر بزر اودن نا توجیح چی بس ده چانا مطلب دیو این دیو چوخ اشکالات دیو چوخ ابهامات دیو چوخ تحریفات غتگرگیلی جامعه نگنا منبر کنی کنا میونیش نه نگلب و دیتسانا احساس مسئولیت بچو احساس خطر بو مگر گامی ذمہ داری من منا دیچی دی مسئلے انو ینتز احساس خطر بینو
اصل مثلا احساس خطر چیه مباین چانا دیوتسو اگر علماء ساکت دوگنا چوب چته دوگنا ریگنا ده چی نتان لسنا الله حریم چیوت ده حریم پوچوتن چچین کله کله هر مثلا روایت ارنا ارتامی دی رویش بودی طریقه گسترده و کچسی لہذا در این اتان لطون ده ٹھیک گرچی و دی یعنی مسائل کو نہیں کرے ریفرنس جواب تقسم نادر لیکن یہ خطاب کو دینا دے بیانات یونس ادو نہیں کنائن کوئی بیانات کن دے سنگر یوت بین شانستوس دے یران نغس مسئلہ و گر لبنو چونکہ نتان لدین مسئلہ نیسیوت چک پو مسئلہ ولایت فقیہیوت و چک پو مسئلہ ولایت معصومین علیہم الصلاة والسلام زیس اصلین یو فرائین ثبوت سومی صورتینو و روایات کھچگیوت یا قرآنی آیات مثلا انما ولیکم اللہ چوس آیاتون یا روایات کھچگیوت بنی الاسلام على خمسة چوس روایاتون یا حدیث غدیر دی روایات کن دی دلیل مخصوص ولایت علی یا مخصوص ولایات معصومین علیہم السلام در دی ایام کنی انو غطالت ہوں کولے کولے دی مثلا دلیل ننکر ولایت فقیہ مسئلی کا دلیل قرار تنگد مثلا بنی الاسلام علی خمسہ دی آخر پیانو یون سیود دے چیچک ولایت دین زرے فیق ان روزائن دینوگ نا چیچک ولایت و ولایت باریان دی تعبیر پونز دے چی ولایت فرز صدا تنگ مسون سے تنگ ینگا چیشی فرز نا فیقی فرز نا روزی فرز آواز تنگ مسون ممد زرے در حالی کی ادی مقصود پو ولایت معصومین نا ولایت فقیہ دو بیان آبے چیئے ان زرے یا دیونا چوس پو حدیث غدیر شانت توجه باشک دیگه مسئله نیست چیک پو مسئله ولایت فقیهیوت چیک پو مسئله ولایت معصومینیوت شانت در این اتس دیگه یک سوال چی مطرح به دودیو این ولایت فقیه مسئله پو آیا مسئله فقهی اینا فقهی مسئله اینا یا اصول دین یا نگنین دی سوال جواب خصوص نامت کارشناس دین غتی چوسی یعنی تعلیم زیر یود کن تاحت مثل مراجع مجتہدین کنس آیت اللہ سیستانی سوال بسدو ولایت فقی مسئلہ آیا فقہی مسئلہ اینا یا اصول دین شریانوگ نین جواب یونس فقہی مسئلہ این فقہی مسئلہ ای تو بوز دیو فقہی مسئلہ دیو نا چوخ خود ینتان لپتا سوندے ولایت فقیه مسئله انوک سوز بحث بسیود مرحوم شیخ انصاری چوخ کنیس بحث بسیود کتاب المکاسب یا مرحوم صاحب جواهرس کوری کتاب یا بحث بسیود گر بحث بسیدوک یا کتاب بیع فقهی کتاب فقهی از برسپی کتاب ادونیا بحث بسیود دیونا چوخبو آیت اللہ خمینی فیقبوس شرح مقاصبی اندی مطلب پو بیان بس دی ولایت فقی مسئلہ دینا مرحوم شیخ انصاری کتاب بیئی کا شرح تنصیل چانا ین فقہی کتابیاں بیان بس دے چانا دی مسئلہ و مسئلہ فقہی ان دیونا چوخبو یون خود رہبری فیقبوی کتاب اجویبت الاستفتاعات دیانا سنکوز دی مسئلہ و بیان بسیود تقریبا شروعی کا اجتہاد و تقلیدی انتس مطالعہ تانشی دیانو بیان بسیود اگر گا سوچی گا ولایت فقیه مسئلہ پو قبول مسون چی قبول مسون اجتہادا او تقلیدا یا کوئی اجتہاد پو دے کمل ہے یا کھوس تقلید بز دے نارک مجتہد چیگی کی او دے مجتہد پولا ولایت فقیه مسئلہ ثابت مچھایود چو مولد معذور ان کو معذورین یہاں چارہ میں اتما اجتہاد پودے کا محلبہ نچی بگنی اس دین آرک مجتہد چی تغلید بس خواہ ولایت فقی ثابت مچھایود شو کو معذورین یہ علماء لپتا چاچین معذور گار یومد مسئلہ فقہین یومد مسئلہ فقہین معذور یون چاسین چاند دی کننگا تنگ لپتا چاچین مسئلہ ولایت فقی مسئلہ فقہین جنبہ فقہیت اما مسئلہ ولایات معصومین علیہم السلام
اصول دین یانوک نین دیو نغاتز مانا دون نظرینیوت اگر کوئی ولایت پو فقهی چونا و اصول دین یانوک نا قرار کا تو متانا رگنا يدون اصلا كلن شيء زمريا نقلو ستمت لهذا غتزر شاسند ولاية علي ولاية معصومين شرط قبولية تمام أعمال تمام عمل كن غنما قبول شي شردين ولاية علي يدنا فيقنا روزادون قبول شاسين مزربتا لهذا أدب بني الإسلام على 5 أودي ولايات بطرف لا إشارة بت التزام قلبی به ولایت معصومین دوک پو ضرورتین یا بعض حدیث یاد امیر المؤمنین ولایت جنت یا 6 پاسپورت انزره دو چوغا تعبیرات یون زد دمتا چاچک نیامبو ٹھیک مسئله ولایت فقی قرآن مناسب ان می دلیل یود قرآن تناسب ان می دلیل ده دلیل علماء کنیس کنتی کتابی مطرح بس البته سوز قبول بید سوز رد بید دخوری جگی کا دخوی اجتحاد نمربودین قرآن مناسب ان می دلیل شیخ انصاریس کتابی انو کیونز مرحوم صاحب جواهریس کتاب خوری کتابی انو کیونز جو نصحبو یا مؤسس انقلابیس خوری کتابی انو کیونز دون تناسب آیا آده کتاب کنی انو در ینتس بیان بید بنی الاسلام علی 5 که ولایات معصومین دلیل کن کیون انو ٹھیک ینتس دو کیون یعنی کونگی کا تھال سونسی نا شیخ انصاری کا تھال سونتا نا چکنا یا مرحوم صاحب جواہر چوش کن یا مرحوم مؤسس انقلاب کونگی کا تھال سون مثلا چانه دیون نا انسان اس توجه بارگوس هر موضوع چی ثابت بید زرنا هر ادله دیا یون چسمین هر موضوع نا تناسب یود پی ادله یون چسین چانا اودیونی کا نغتالا پتا چارگوشین مسئله ولایت فقینو ٹھیک ثابت سون فهو ثابت مسومی صورتیانو اجتهادا یا تقلیدا نا تعصبی کا مثلا اجتهاد و تقلید کو معذوری اما مسئله ولایت امیر المؤمنین معذور معنا ندارد امیر المؤمنین ولایت پو دی حساب روشن و واضح یود یعنی واقعا تعصب یوت میں قبول بچسمین یعنی تعصب پس قبول مباین وگرنہ دی حساب واضح و روشن یوت ادلہ یوت دود سک ادلہ یوتن قبول مثلا مبانا ولایت امیر المؤمنین علیہ السلام لکو چی بس معذور شد دیم معذور معنا میں دیون لنگتس توجہ بارگوش یعنی حد اقل دیانو اندے اگر گاسو چیز ولایت امیر المؤمنین و ولایت معصومین علیہم السلام قبول کا تو مبانا دائره شیعین کو لشسمین دائره شیعین کو لشسمین دیون واضح سپرین اصلا واضح البتہ اگر گاسو چیز ولایت فقیہ کا تو خواہ ثابت مسونا یعنی اجتہادا او تقلیدا ثابت مسونا کو شیعین اما معذور انزر ٹھیک دی کنا غتایوں تا اصل دی مطلب پو کہ آیا واقعا دے آغای شیخ رضا جنتیس بیان بس کتاب ولایت فقیہ انوک نا مطالب کھچک آیا اودے انوک غلط بیانی دوگا یا منوک دیو چھت پی مینا غتا اولی کنا خود شیخ رضا جنتی کوئی دعویٰ پوچھیوت بین یعنی مطلب پوچھیوت بین عام داره دیون گامان داره دیا یوٹیوب سغینولو سیود دیکھو سیز دیو بیان بین یوت سوک کتاب ولایت فقیہ انوک دی مطلب پو یوت صاحب کتابی نظری انوک چی کہ اولی کا ولایت فقی مسئلہ انوک ولایت پولا تقسیم نیس بس ولایت قسم نیس یود ولایت تکوینی و ولایت تشریعی دیونا او دے بیان بکھانونی یا دے غاتی دیا بیانات یونز دے او دے انوک نا عادم کھچی گی سان بیان بس ولایت قسم نیس یود تکوینی و تشریعی تکوینی مربوط بی اہل بیت علیہم السلام ولایت فقی زر بمعنی پو ولایت تشریعی جعلی یعنی قرار تنگھن یعنی یہاں چیز دو قرار تنگز دیولا جعل بازر چسی یا اعتباری چھانا دیکھا نا دیو بیان بس یا صاحب کتابی نداری انو یعنی دیو سنگ کوسس دیو اموس کہ دی ولایت اعتباری یا ولایت جعلی دیوس او دے شخص پوی قدر و قیمت پو خطو آخر چسم یعنی قیمت معنوی مت
قيمة معنوي ولاية تكويني ولا يوت. أما ولاية تشريعي وجعلي ولا قيمة معنوي مت. أما ولايات يوت قيمة معنوي مت زربي معنى بو. یا حتی تشبیه تامسون قیمت معنوی مت زربی کا دلیل چومسون چیک پونا لم یعتنی به العقلا عقلا سغیز دیولا توجه چیک تانچسمین ٹھیک ولایت دیول حکومت بت دیو منا چوغی ینزره اول عقلا سغیز زرچسمین ونی سرسی بیان باز مثلا اودیانو یا تشبیه تامسون اودی ولایت و حکومت پو چینا تشبیه تامسون یا مثلا چپل لیدی یه حساب ارزشی مثلا یعنی کم ارزش یا مثلا مثال کا تو یون چا چیک نه یم بو دی کا یک اشکال چیک وارد سون خود کرگیل یا نو بیان بس دی بیان پیکا غی جنتی دی بیان پیکا کی اودیز اسنارگنا چپلی مثال پچون سان دو امیر المؤمنین کسلین نہ صاحب کتابی امیر المؤمنین حدیثن دیانو گویا اشکال نیست وارد بس چیک پون امیر المؤمنین کسالین نه صاحب کتابی ٹھیک واقعا دی اشکال پو وارد من در اگر گا سو چیز کتاب چیکس برین یودنا اودیانو امیر المؤمنین ایمی حدیث نقل بنا خوری مطلب پوی کا شاہد لکھونزن یا ثابت باکھونزن دے مثلا دیت حق پا ولایت پو مثلا اعتباری این دولا قیمت معنوی مید زربنا امیر المؤمنین او دی کسال پو شاہد لکھونت تو مانا خوری منظور پون دیانو این یعنی من زره قبول بسه البته نی سره سی اشکال پو دیانو دیو یوتسو که دیا حدیث پو کامل بیان مبز زره یعنی امیر المؤمنین ازموز قیمت مت او دی چپالی مثالون تانس مگر اینکه نا اقامه عدل بانین نا اصلاح بانین نریگنا ٹھیک دے چنا قیمت سون زره بی معنا پو دیانو مزز زره ٹھیک دی مطلب پو صحیح اگر گا امیر المؤمنین دیا حدیث پوی کامل ادوان بیان بس پننا دیو کی قطعا صحیح و بیان بار گوشسین ولیکن نتی بحث پو دیو ان غاز یعنی دیگن سوال چی دیو بیت اگر ادو بیان بس یا مبس لیکن اصل استدلال پیانوک آیا خدشہ وارد چھنو یا مینوک استدلال پو دیو یوت شده صاحب کتابی نداریانوک ولایت تشریعی ولا قیمت میں دیو ان من اصل مطلب پو ٹھیک دیگا زیانتی کنا سوال بیت آیت اللہ خمینی فیقبوس کتاب ولایت فقی خریز برس چی ثابت بچین ولایت فقی مسئلہ پو ثابت بچین دیگا دلیل انکھونس دون گاما بیان بس شانا دیانوک دے ولایت فقی ثابت بینیوت گا زیانتی کنا سوال دیو بیت گا ولایت پو ثابت بچین یعنی صاحب کتاب از گا ولایت پو ثابت بچین آیا دے فقیح چگیس ولایت فقیح ثابت بانا دے ولایت پو ثابت بچینا دے حق حکومت پو ثابت بچینا کی او دیں اقامہ عادل چھچین بچین یا نا کوئی مقصود پو کوئی قصد پو اصلا اقامہ عادل بچمین دیان اصلا دو جنبه ده فقیه چیز مسئله ولایت فقیه که کس به حزبت کس ثابت بچین ولایت فقیه مسئله یعنی فقیه حکومت به حق یو تیامت شرعا شانا دیز اسنارگنا ولایت فقیه پو اقامه عادل به فیه کس ثابت بین یوتا یا نا اقامه عادل من بچامین بلکه قرآن بس حکومتی که دوک پیمینا باز دیانو مقصودین یا عادل سون مسون مهمت شانا قطعا ینتس پہلا پولا قبول بچسن چونکہ فقیح دول زر بچک پونا کورز او دے کتاب یا مولے یود دے ولی فقیح یا نگنا چک پو عدالت شرط اساسی انزر عدالت و انی سر سے شرط اساسی پو علم بی قانون وقت کی خو عادلن وقت کی خو عالمن شانا کوئی منظور پو قرآن دیو انگس ولایت فقیح ثابت بیت گا ولایت فقیح پو چی بے مینا اجراء عدل اجراء بس امر بالمعروف و نهی از منکر اجراء حدود ادیون مینا ٹھیک جنے فرض ادے فقیہ ولایت پو کی ادی فرض نا دینا ولایت پو فرض غاز اندی نا سوال به جنے فرض مولدو گا مینو دیولا قیمت معنوی مت زره مثلا دینا فقیہ فرض دے ثابت به دیا ولایت پو لزره دیولا قیمت معنوی مت لم یعتنی به العقلات دینا ولایت پو لزره انده وگرنه ای ولایت پو کی اصلا صرف دیتو حکومت به میننا
ثابت بچین و اصلا نیم قصب و اجرای امر بالمعروف و نهی از منکر کتم مد نریگنا دون من ضرب معنا ندارد. دون اصلا ده ولایت پونا نه فقط حسن مد دون برایی طرف لشچسین اصلا دو ظلم ممکن مصداقیان و چایت پو نه عدالتی مصداقیان و میت پو ٹھیک دیو دی مطلب پو ینتس دی مطلب پی کا فکر بس واقعا و نیسی رسی مطلب پو دیو ان که ودیان یہاں اشکال چیچی دیو وارد بس ٹھیک دو کا تو ان خود امیر المومنین علیہ السلام اس کھری حکومت پولا چونکہ امیر المومنین اس کھری حکومت پولا نظر بس دی حکومت پولا ارزش مت چپل چی چخشین چانه کھری حکومت پولا دیوزز دیو ایک اشکال چی مطرح بس چانه دی اشکالی جواب پون واقعا انسان استدبر و تعمل بنا واضح یوت غطالق تقفل یک مرتبه امیر المومنین اعلان ولایت سو غدیر یعنی پیغمبر اس اعلان ولایت بس دی ولایت پو ولایت انتصابین یعنی خدای لغایت حتی پیغمبری لغامت خدا اس دی ولایت پو پیغمبری واسطی کا امیر المومنین لا عطا بس ٹھیک دی ولایت پونا قطعا واقعا قیمت دی حساب قیمت کے خود روز غدیر لذیذ عید اللہ الاکبر روایات یوں جو دمیتا یعنی پروردگار عالمی نظر چھغو عید و دی ولایت امیر المومنین روز غدیری کا خود امیر المومنین اس افتخار بات پین غطا دیون گاما دے ضربی ٹائم کیوں مچھد دے خود امیر المومنین اس افتخار بات پین حضرت زہرا اس افتخار بات پین ائمہ معصومین اس نگر و افتخار بات پین دی غدیری واقعے کا لہذا گاہے خود حضرت زہراس میون لا ایتو فینگت پا یاد دہانی بیت پا انسیتم یوم غدیر یعنی دی غدیری جغدیون سی چھوگو جغدیون کھنتار جیتا مثلا دیون کھنتار جیتا افتخار حتی ملائکس افتخار بچسن و روز غدیر یعنی امیر المؤمنین ولایت اعلان بچنا پیغمبر اس خطبہ مس طولانی خطبہ اشارہ بسیوت تمام ائمی طرف لا اشارہ بسیوت امام مہدی عجل اللہ تعالی فرجہ الشریف طرف لا یعنی دی ولایت پو امیر المومنین تا الى مہدی علیہ السلام یدزرے چھانا دی ولایت پو کی روز غدیر یعنی بحکم خدا محول بے امیر المومنین سن ان کی خدای امانہ دین عہد الہی اندیو دینا امامہ دین البتہ اعلان بس اعلان ولایت بس دو بسان دون لا موارد کھچی کی پیغمبر اس بیان بس یوت پا یودنا امامت و ولایت کہ قطعا خیل با ارزش ٹھیک دیو دی جگی کا دیکھنا یونستا اما دیو میونس دیسنا بیعات بزریابنا میونس قبول ما بس ارتدادی حتی کلہب امیر المومنین تنحالوس چھاچنگ نیمبو کئی سال ریابنا اب خلیفہ اول یونس میکھا چیز انتخاب باس خلیفہ دوم یونس اولیس انتخاب باس خلیفہ سوم یونس 6 نفری شورا تشکیل تانس دیون گاما یونس تا قتل عثمان قتل سومیت پر ریابنا میونس حجوم کیونس امیر المؤمنین فیق پوی نما خورز مزد میونس حجوم کیونس یا میونس دی حساب کیونس امام حسن امام حسین تحق پی حساب سن چیز رے حجوم کیونس اب یران حاکم چارگوش ہسی اب دینگا چان لچھوت مثلا یعنی واقعی حاکم پو یران چارگوش ہسی چانت دیتسانا میونس انتخاب بس میونس انتخاب بس البتہ امیر المومنین از موزنگا حاکم بسنگ عام میک چوخلا دکچس پنگی فرست کنتی فرستان صلاحیت دیو لیکن آخر لمیونس مثلا خوب اصرار بانا امیر المومنین اب دیتسانا میونس انتخاب بس دیو لزربت نتس خلافت ظاہری دیو لچی زربت خلافت ظاہری تعبیر بعد دے 5 سال قریب خلافت ظاہری یود پن ادیون نسب اللہ امیر المومنین اسم لین یعنی دیکھ انتظنا انتخاب بس چونکہ امیر المومنین خدا از انتخاب بس یود پن او منتخب خدا ان من کم مصطفی خدا ان من خدا از چنائی بس یود پن ولیکن دے میونیوں سے انتخاب باز یران کرسی کا دک پروشین یران حاکم یران دیو او دیز اسنارگنا حکومت پو کی خنتزنا حاکم قرار تنگتا او دیو بے ارزشی این نظر ارزشی ندارد مگر اینکه عدالت اجرا بانیان نا کی دیتنا خود عدالت پو حسن ذاتی یود چانا دیا چی اشکال یود دینا حکومت پو نسب اللہ و دی تعبیراتون یود پا یود چانا ٹھیک دینا تز دیا کتابی مطالعات انستا آخر سقپا
وقا كتاب عبارات بكنا ين دي مطلب يومينو ديولا قيمة معنوية زري يعني ديو قيمة معنوية خيل بأرزش زربي البته ديو خورزمو ليود دي ولايات التشريعين نسبة اللام دي چي پیغمبر ليود بين ايمون ليود بين ديا ولايات التشريعي بو ويعتباري بو فقيه ها يود زري مثال خچيك تانسي دي ودينو مثال خچيك ولكن ديو يعني قيمة معنوية زربي ودي زسنارقنا مطلب بو غرنا يومين نكشانا ينتس مولد غلط بياني بس عبارات بو بيان ما باز ملسا چه قيمة معنوي يود زر يومين شانا دو يودنا واقعا ينتس دوباره وديو زسنارقنا مطرح بارگوشاسين البته ديانا كتاب يانون كتاب البي في الحال ديو مورد بحث يود بي چاچگنا ينبونغس خود غري ذهنيانا يونس قد عن يعني دي مطلب بوي اثبات ميغنا داره فيغ يانو غتانغا ما پتا يود اتا يا اپوا ولایت يود كوري نابالغ فونيكا دي فيغ يانو يود پنا فن لغا ٹھیک دي ولایت بو خداش جعل بس خداش قرار تاس اتا يا اپوا اما ديو ولایت يود زرنا ادي اتانا يا اپو مجتهد چی کا خود حاله چتا مثلا مجتهد بولا ادي تنا ولایت مت اتا یا اپو زنده یود سنا اده اتا یا اپو پشونی کا مجتهد پولا ولایت مد ها اتا اپو مد نه اده ولایت پولا بچین مجتهدی طرف لا لیکن اده سنا اتا یا اپو ولو مثلا ده اته ما جاهل یود جاهل محض یود نکوا ولایت پو یود خوری پشونی کا دیکوا ولایت یود زری نکوی قدر قیمت پو مجتهدی کا تحاله چتا قدر معنوی مد زرین میادی مطالبی حسابی کا مثلا البته قدر معنوی یودنا علم یود ده مجتهد مثلا علم گه حد پی کا یودنا مثلا دو من عدالت گه حد پی کا یودنا دو قرآن چی خوری جگی کا بحث بونگاتی اصل ولایت اعتباری و آیدیوس قیمت کھین تیامت ضربی معنی پوی چھاچک نیمبو اصل بحث بودیو انتنانگتا آخر لدی نکتی طرف لتوجه بو ضروری رو داره دی بحثون گا نمطرح سون مثلا دیا بحثون دے جامعہ ندرولین یود کھچیز رد دی بحثون بچاسون ٹھیک من و دیو کھچیز و یا ولایت فقی کا حملہ بس یا نظامی کا حملہ بس البتہ دیونی سنگاہ افرادی طرف لچت وگرنہ خود رهبر انقلابی نظریانو کوشش مولیود اگر گاسو چیز عملی لحاظیانو انقلابی خلاف بنا نظامی خلاف بنا بله عملا من شک تکسمنا فان نکسمنا دینا مقابلا بارگوشسی اما اگر گاسو چیز علمی میدانیانو واقعا نقدی یود اشکال چیود نیت خالص نیم بدو بیان کا تو بنا یعنی واقعا می خصمت و دیون من تحسین تاله چه دی حساب چی مید نیت خالص نیم بو بیان بنا نه اشکال مت بلکه ترقی علمی مینا بیان بارگوشسی البته نیت خالص نیم بو لہذا دی بحثون لتعبیر بچو ولایت خلاف مثلا یا نظام خلاف دیون شاید حد افرادی طرف لا یا خود و دی بزرگانو نکات حال سپیراتنگمی حتیانو چد چانا ادین نا مسئله بینگمی سبب چیه یود یعنی دی چوز بحثون چیه مطرح سون دون لا بیان باز نتیز نمونه سوم ادین نا اشکالات نتی جامعه کرگیلی انوک اهل بیت نسبت الله مثلا خصائص اهل بیت نسبت الله یونس یا دی جملوں نتی جامعه کرگیلی انوک یونس خانید مندک حچیگی شیری انوک نا که مثلا ذکر مثلا خمینی کمتر از ذکر اهل بیت من یا دی تعبیر یا دیونا شخص مثلا یعنی ده مجتهد چی ذکر بچو اهل بیت ذکر کا کم من یعنی برابر این یعنی برابر این دیو اصلا واقعا نص خلاف روایات خلاف سپیراتان سے این و ای طرف بولا دارین عطا وقتی که دیو احساس شو مثلا فلانا مجتهد پوی ذکر بالکل امام علی نا برابر امام حسن نا برابر این سو این من فلغا داره 11 معصومین نا اصلا شهادت مرحلی کلی امام زمان نا غیبت کبرا یانو یود غتا دے چی احساس حس چاروشین کون وجود پودود سی چامت مت پنا کوله کوله کون ذکر ستور بی خطر چچسی چونکه یان چیک معادل لیو یان چیک زسناری ندی ذکر بچو این نچوکسین چان دیون واقعا تحریفی طرف لا انحراف عقیدتی طرف لا چه خطرات چه ودین نا مسئله یومت یا دیون نچوخلا دو چوس تعبیرات یونس
اگر دی نظام پو مچودنا ممکن یا خود مؤسس انقلاب اگر مچودنا اهل بیت چود جسمین زربی و دینا مشکلات یونس بنفلقا دی اگر گا عالم چیگا دیون سورت واقعا کوئی فرض احساس مسئولیت این بیان بارگوز تحریف دگزر بیان بارگوز دیو مبانا کوه مسئولیت شرعی یون چسین دی قیام اللہ سوال بچسین که دیا جامعه نو یود پین دی ما طالب کنشنه که چورن دوست اما چیه دیون لا بیان مبذره چانه دی ریشو گردوک چانه دیو چوغا دی بحثون بین یون چسین لہذا مسئلہ ولایت فقی اگر گاسو چیه ثابت سونسد نباله کوئی نظر کو محترمین کو نظام سترولت کری جگی کا اما کری حد بکا دوان غتز زسنارگنا کنتی نظریاتونی که تحال زسنارگنا دیانا غتن گرم چچا و دیو چخلا جامعه انوگ مدرح بچو صحیح منظر بی وگرنا غتان دی دعا پو واقعا آخر زمان لا دی دعا کن زرن دک بکان توسیہ یود اللهم عرفنی نفسک فإنك إن لم تعرفني نفسك لم أعرف نبيك خدایا یرس یری ذاتی على معرفی بس یران شسنا نبی ششسین نبی شسنا ائمه ششسین یعنی دی تو غیون شسین معرفتی دی چنگتا تعلیم اهل بیت علیهم الصلاة والسلام دی حساب اهل بیت قدر و قیمت یود وکوی عزت وکوی معرفت بود چگو خدا معرف اهل بیتین خدا معرف رسول خدا صلی الله علیه و آله و سلم شانا انشاءاللہ پروردگار عالم سیسنگا تنگاما انحراف کو نشیدیان اگدا شبہات کو نشیدیان محفوظ جگتو و حقیقی دین پو چھت پیوت پیدے چی قرآن نا اہل بیت اسنگا تنگلا تعلیم تنگ ستا جو چخلنگا تنگلا چھت پی و صحیح کا دین حمایت بایوت پی گاملا توفیق شزد بشک والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ.